او سکيا هجو سپرين منهنجا ڏکيا نا ڏسو ڏينهن. رحمت وسي رب جي ڪي ساوڻ وسي مينهن. او جي سان منهنجو نينهن سو پرين دا پڪ سين الله. بچل سميجو ڳوٺ رڙياڙي کان فرمائش آ وڏيرو سجاول سميجو. ۽ قادر بخش جي فرمائش آ ۽ لال بخش سمي جو ان ڪلام جي لاء فرمائش آ ٻيا سڀ دوست وڏيرو هاشم سمي جو ڳوٺ رڙاگر کان فرمائش آ ان ڪلام جو. هو موتي من سان ڀڳو سو چٽو ڀلي ماڻهو هجي لک جو موتي من سان ڀڳو سو چٽو ڀلي ماڻهو هجي لک جو. ايڏي ڀرل ڪچهري مان هل ڀرل ڪچهري مان ڪٿي غير ساٿي ويٺو موتي من سان ڀڳو سو چٽو ڀلي ماڻهو هجي لک جو ڀلي ماڻهو هجي لک جو ولا جيو. ۽ مهربانيون منهنجا پيارا دوست صحت آهن جون. وڏيري سجاول سميجي جي مهرباني جو اهو محفل رکائي مچ ڪچهري. هل ڀرل ڪچهري مان هل ڀرل ڪچهري مان ڪد غير ساٿي ويٺو موتي من سان ڀڳو سو چٽو موتي من سان ڀڳو سو چٽو ڀلي ماڻهو هجي لک جو. ڀلي ماڻهو هجي لک جو. ۽ مهربانيون اسان جو ٿر ڪارونجهر هوٽل جو مالڪ ۽ وڏيرو عثمان سميجو ڳوٺ رڙاگر کان محمد قاسم سميجو جيو. ڪڏ ڌور کڻي ويندي کڻيو کر ويندي آء ڪڏ ڌور کڻي ويندي کڻيو کر ويندي آء اڄ جهيڙو ڪبو مون کان اڄ جهيڙو ڪبو مون کان دل جو لهرايو آ موتي من سان ڀڳو سو چٽو ڀلي ماڻهو هجي لک جو ڀلي ماڻهو هجي لک جو. موتي من سان ڀڳو سو چٽو موتي من سان ڀڳو سو چٽو ڀلي ماڻهو هجي لک جو ڀلي ماڻهو هجي لک جو جيو. ۽ مهربانيون وڏيري قادر بخش سميجي جون. تون پاڻ ڪيو سودو ميرانيء سان دل جو تون پاڻ ڪيو سودو ميرانيء سان دل جو اڄ جهيڙو ڪبو مون کان اڄ جهيڙو ڪبو مون کان دل جو هارايو آ موتي من سان ڀڳو سو چٽو موتي من سان ڀڳو سو چٽو ڀلي ماڻهو هجي لک جو ڀلي ماڻهو هجي لک جو جيو. تو پاڻ ڪيو سودو مهراڻي سادل جو اڄ جهيڙو ڪبو مون کان هاء اڄ جهيڙو ڪبو مون کان دل جو نه هارايو آ موتي من سان ڀڳو سو چٽو موتي من سان ڀڳو سو چٽو ڀلي ماڻهو هجي لک جو ڀلي ماڻهو هجي لک جو. ايڏي ڀرل ڪچهريء مان، هن ڀرل ڪچهريء مان، ڪٿ غير ساٿي ويٺو، موتي من سان ڀڳو سو چٽو، ڀلي ماڻهو هجي لک جو، ڀلي ماڻهو هجي لک جو.